پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ غاشہ بھارتی فوج کے طرف چھو مقبوض جوم تو کشیر مز گرفتاریان ہن سلسلہ بے تیز آمد کرن یل زن دنیا گڑے یہ زانان چھ مقبوض جوم تو کشیر مز بیاصل بھارتی فوج کے طرف جیلی مقابلن مز نوجوان شہید کرن تشدد لکن کرن معصوم بچن جبر کرن تو بزرگن سیت ناروا سلوک کرن یا خواتین سیت دست درازی چھو بھارتی فوجک معمول۔ اکہ انداز مطابق چھو 5 اگست 2019 پت یوکن مقبوض جوم تو کشیر ہند قریب 5000 کشیر گرفتار کرت بھارت کن مختلف جیل مز بند آمت تھان یل زن تھی زانان چھ کہ 2000 کھت زیادہ تم یم زن بھارتی فوجن دوران حراست لاپتہ کر یم پرسگار ہند بہانہ آئے تلن پتہ لج نی تہذ کم پائے پتہ یہ حوالہ زن گمنام قبرن ہند انکشاف تو سپود اہد مل ماج اہد رشتہ دار یس زن اے پی ڈی پی ایسوسیشن آف پیرنٹس آف ڈسپیئرڈ پرسنز تنظیم سوس اہد ژھانڈو حوالہ تلاش کرنے حوالہ تقدو کران مگر تس پہ قدگن آمت لگاؤن کہ کھان تہ شہری ہک پنس رشتہ دار یا لخت جگر سند تلاش خاطر احتجاج کرت ات ٹھور آمت کرنا الغرض کہ مقبوض جوم تو کشیر مز ہیل بہانن تحت نوجوان خاص طور گرفتار کرت بھارت کن مختلف جیلن مز واتنانک سلسلہ چھ دراز آمت کرنا انسانی حقوق چن عالمی تنظیمن خاطر لازم کہ مقبوض ریاست کس سنگین صورتحال نوٹس دت تو کشرن بچا تو بھارتی جیلن مز ساس بدین کشرن یل ترا خاطر کرن پنہ ذمہ داری ہند احساس۔ افسوسناک کات چھ کہ اقوام متحدہ یم زن کشیر ہند مسئلہ حوالہ پنن قراردادن مز واضح اس کورمت کوشر عوام کر آزاد مرضی سیت پنن مستقبل فوصل سچو مجرمان خاموش اختیار کرت امچ ایس مذمت یہ کرن تیوت کم مر بھارت تھین یاد کوشر عوام چھ پنس آزادی حاصل کرن کس موقع پہ قائم تو یہ زانان کہ بچھ حقس پہ یہ وجہ کہ بھارت جبر تشدد تو گرفتاری ہک نشر ہند دل مز آزادی ہند جذبہ کن تہ صورت ختم کرت۔